غادي اليوم نديرو شيز كيك افيك دو كراميل بور سالي. غادي نبداو نصنعو نوتر كراميل. عندي هنا 250 غرام سكر، غادي نديره يدوب لي يعني كراميل، بعد نزيد عليه لا كريم فريش قشطة الطرية، ومن بعد جولي روتيغ وندير شوية زبدة 70 غرام تاع زبدة و 3 قبسات تاع ملح. Je vais préparer mon caramel, puis je vais rajouter la crème fraîche, puis le beurre et 3 pincées de sel. Les ingrédients, vous allez les retrouver dans la boîte description. المكونات غادي تلقاوها في صندوق الوصف. نبدأ على بركة الله. غادي ندير شوية قطرة تاع ماء، كيلكو غوت دو. إذا عندك الليمون يكون أحسن. Si vous avez du citron, ce sera mieux. Moi, je n'ai pas de citron, donc je vais mettre quelques gouttes d'eau et je vais fondre mon sucre. غادي نحطو على نار هادئة حتى يذوب السكر ويولي كراميل. نحتاجو لاباس تاعنا تاع الشيز كيك، 300 غرام من بوتي بور، 75 غرام من الزبدة دائبة اللي غادي نطحنوها في الماكينة. On a besoin de 300 غرام دو بيتي بور اي 75 غرام دو بور فوندو كون با مولي دون نوتر روبو. في هذه المرحلة نزيد القشطة الطرية اللي هي 125 مليلتر. دون سيت ايتاب اون فا اجوتي نوتر كريم فريش 125 غرام مليلتر. حذر روحكم لا تحرقكم. انا نزيد لا كريم فريش غير بشويه، اللي راجوتي مع كريم فريش اون دو فوا. الان نزيد الزبده 70 غرام من الزبده. ميتون جو بي راجوتي 70 غرام دو بور. راني حطيت الزبده والان ندير 3 قبسات ملح، 3 بانسيت سيل. زوج هات فوالا مون بور افوندو اي جو ميلونجي. أني طحنت الكاليت تاعي وزدت عليه زبدة ذائبة و جو ميلونج بي جو في لونطاسي دون مون بول. غادي نحطها في القالب تاعي اللي أنا فرشتو بالورق الطهي. إذا كانت خاصتكم الزبدة شفتوها ناشفة زيدوها، لأن كلها حسب الكاليت. سي فوتخ بات إي ترو سيش Vous pouvez rajouter du beurre ou de la margarine. هو المول تاعي حطيت الورق الطهي والان غادي نحط فيه الغلات اللي طحنته. Je vais mettre maintenant mes petits beurres en poudre avec du beurre que j'ai mélangé. يعني قديته بالملعقة ولا بالكأس، كل واحد واش يحب. Voilà, je l'ai entassé. Maintenant, je vais rajouter mon beurre en caramel beurre salé avec une cuillère de farine. Et je vais la mettre dans le réfrigérateur. غادي الان نضيف عليه الكراميل اللي صنعته، 100 غرام كراميل، يعني بهذاك الكراميل نقلع منه 100 غرام، نزيد له ملعقه كبيره من الدقيق الابيض باش تولي لاباط يعني كراميل يولي ثقيل، ونحطه في الفون تاع البسكويت تاعنا ونحطه في الثلاجه. راني حطيت على 100 غرام كراميل تاعي ملعقه كبيره من الدقيق الابيض اللي سيحته. دونك جو فيان دو ميتر اون كويير ا سوب دو فارين tamisé sur 100 g de caramel beurre salé et je vais mélanger. غادي نحطها الان في القالب. Je vais la mettre dans mon fond de cheesecake. الان نروح باش نصنع لا بات تاعي هي cheesecake. بون اللي عايشين في الخارج يستعملوا فيلاديفيا ولا لا ماسكابون. احنا في الجزائر هنا لا ماسكابون غاليه بزاف، وتاع المحليه ماهيش مليحه، معمره غير بالماء. وفيلاديفيا هذيك ما نقولكم شحال غالي. دونك انا نستعمل سيدي سعاده وفرماج فخي، يعني ناجح 100%، استعملوه هو جوده مليحه. وديروا فرماج فخي اخر 150 غرام. انا ما عنديش، غادي نستعمل القشطه الطريه نقولوا العقده كريم فريش ايباس 150 غرام و70 غرام السكر و3 حبات بيض. فوالا
Vous utilisez ceux qui sont à l'étranger, vous utilisez la Philadelphia ou la mascarpone, 450 grammes. Sinon, ici en Algérie, vous utilisez ce fromage frais qui est excellent, 450 grammes. Crème fraîche épaisse, 150 grammes. Sinon, fromage frais, tout petit suisse. 3 œufs. Et 70 grammes de sucre. Je vais mettre mon fromage frais ou la Philadelphia, puis le sucre et je vais me battre avec mon batteur électrique. غادي نحط الفرماج تاعي مع السكر ونخلط بالدراب الكهربائي. راني وضعت الفرماج تاعي مع السكر والآن غادي ندربها. 150 غرام من الفرماج بري ولا القشطة الطرية الإيباس. أنا هنا زدت ملعقة كبيرة من الدقيق، هذه غير زيادة، تقدروا ما تديروهاش ولكن أنا نحب نديرها باش نتأكد أنه يجمد مليح في الفرن. Je viens de rajouter une cuillère à soupe de farine, c'est facultatif. Vous pouvez en passer, mais c'est juste pour être sûr que mon gâteau va réussir, puisque j'ai pas la Philadelphia ou la mascarpone, j'ai utilisé juste le fromage, mon autre fromage. Alors j'ai rajouté une cuillère à soupe de farine. انا نضيف البيض تاعي وحده نضرب وحده ونزيد وحده يعني ما نحطهمش ضربه واحده اتون جو في راجوتي مي زو ان باغ ان غادي هنا نضيف لافاني اللي عندها ليكيد ديرو اللي عندها غبره او سكر فاني ديرو اتون جو في راجوتي لافاني مانجي اون بودر يعني جبتها من الثلاجة والآن غادي نضيف الخليط تاعي وندخله في الفرن اللي سخنته من قبل على 160 درجة غادي يقعد يطيب ساعة كاملة. Bon, je viens de sortir mon moule et je vais mettre mon cheesecake au four préchauffé à 160 degrés. Je vais le laisser cuire une heure. À plus tard. أني طفيت عليه خليته ساعة هو الفوغ طافي والآن غادي نسقيه بالكراميل بيغ سالي. Je viens de le sortir, ça fait une heure. Maintenant, je vais le couvrir avec mon caramel. Si vous avez aimé ma vidéo, vous likez et vous vous abonnez à ma chaîne et partagez avec vos amis et votre famille. Il y a juste comme le wasfa, et like, ou chaque fois le canal, il y a beaucoup de choses à faire. Partagez avec ma famille, comme moi, c'est comme.